بلوچستان کے شہر آواران میں سماجی کارکنوں کی جانب سے بجلی کی لوڈ شیڈنگ، گیس میٹر سے منسلک مسائل اور دیگر عوامی مسائل حل نہ کرنے کے خلاف سماجی کارکن ارشاد جان بلوچ کی سربراہی میں ایک پرامن ریلی نکالی گئی، جو مقامی ہوٹل کے سامنے سے شروع ہو کر ڈی سی کمپلیکس تک پہنچ کر ریلی کے شرکا نے احتجاجی مظاہرہ کیا۔ اس موقع پر سوشل ورکر ارشاد بلوچ، نیشنل پارٹی تحصیل آواران کے صدر شمیم احمد نصرت، نیشنل پارٹی کے رہنما حمل اکبر، بی ایس او پجار کے سینٹرل کمیٹی کے ممبر شفیق مہر، سابقہ کونسلر ماسی زرینہ اور دیگر نے خطاب کیا۔ اس کے 2 گھنٹے تک دھرنا دے کر مین روڈ کو ہر قسم کی ٹریفک کے لیے بند کر دیا، جس کے بعد اسسٹنٹ کمشنر آواران خسرو دلاوری کی یقین دہانی اور مذاکرات کے بعد احتجاجی مظاہرہ ختم کرنے پر راضی ہوئے۔ آخر میں ریلی کے شرکا نے اپنے آٹھ نکاتی چارٹر آف ڈیمانڈز ضلعی انتظامیہ آواران کے حوالے کیا۔ مردم ترا ووٹ دیاں یا نہ دیاں؟ مردم ہمے گپا ذہنا بداراں کہ مردم مرچی تئی گسا کائیں پتراں یا ترا مجبور کناں بنیا منا ووٹ بدے، بلے تو ہمے غریب ءِ زی بوتگے مرچی ءِ باندا پدا بے۔ پرچا وتی ایمان ءَ پہ راشن ءَ بہا کنے پہ زر ءَ؟ من اے گپا نہ گوشگا راشن ہمے شما حق نیاں۔ من گوشی راشن ہمے شما مردمانی حق آں۔ ٹھیک ہے نا؟ بلے پہ ہمے راشن ءَ مردم وتی ووٹاں بہا مکنے کہ ہمے مردم روت ایں کرسی ءِ سرا نندی، آئی دیم ءَ مردم کہ، آئی دیم ءَ مردم ناکو نورا آ ترا پکا یک کٹ نہ چارینہ نا۔ لہذا امرا شمرا ای مردم، من کو ناکو نورا پیدائی نام گرگا، ای ڈی سی ءَ بگرے تا تحصیلدار ءَ درائے، ایکسین ءَ بگرے تا اوورسیئر ءَ درائے، میر ءَ بگرے تا ٹھیکیدار ءَ درائے۔ ایک مردم دز و دو نمبر مہ بوتے نا، چہ صوبہ حکم برزا تو چارے، رے آئے گا واسم بھائی۔ بورانی زراں پچا، شما زراں بیا بورے واسطہ چکا آتا، شما سرے ہوش رو۔ بلے ہمے ہار بازار تا مردمان ورگے آپ ہستے؟ نیست مردمان ورگے آپ۔ آخر زر کجا رہ گیا؟ زراں درا ہمے مردم دزو۔ ہاں، پدا آخری گپ ہمیشہ کہ ہمے شما مردم کشت نہ کنا، ہمے شما کار گوشگ ہیں۔ ایمان دلان چکا ڈڈ کنے، ہمے گپاں بجنے۔ شما زانے کجا مردم دزیاں، ڈائریکٹ نام گران پہ کنے، ٹھیک ہے نا، سماج تا جن چیر بے۔ یہ گرمی ءَ برداشت کنے۔ یہ گرمی ہچی نہ مئے واسطہ۔ اکا کہ اما یہ کٹکی کسانی تا کباب ایرا۔ ارے ہمے اکالی جسے اللہ میران فکرات۔ اکالی جسے فکرات۔ یہ ظالمان وتی ایسی 50 50 شمسی سامان۔ افسوس ءِ گپے۔ ہر کجا بوری سامان کے گرامی میرانی ملکانی سرا لگتگا۔ افسوس ءِ گپے۔ گرما مرتا اما۔ گرما مرتا۔ بس گپ جنے دے نزدیک یہ وڑا بدار۔ من گوشی اما اوشتاتگا درسا گزار بو۔ بجلی ءِ مقدار 1 منٹ ءِ تہا نگا بکنے۔ اما ادا اوشتاتگا درسا گزار بو۔ اول اما بجلی، اما ٹرانسفارم، اما درسا گزار بولانی حق۔ روچانی سرا نندگ، شمرا معاف ببات میرو مسمرا۔ بیاری، اما تی حقا گرا، اما نو کور نیا، نو اما چپ پچا، سنگے درا نیلو نابود بوتگا، نو اما درا نلو بوتگا۔ چی مزاق تو عوام تو کنگا؟ اے ملک تا کانسٹیٹیوشن آئی نیست، قانون نیست۔ مرچی ٹریفک دوئیں نیمگا بلاک ہے، ضلع انتظامیہ الٹیمیٹم اما دیاں، ہمے مذاکرات ٹیم تیار ہے، ارشاد بھائی ہے، منور بھائی ہے، شفیق مہر ہے، ہمے مذاکرات ٹیم پنچ رکنی ٹیم تیار ہے، ہمے گوں ضلع انتظامیہ مذاکرات تیار ہیں۔ فرسٹ آف آل ڈی سی صاحب، اے سی صاحب بیتیں، ہم مذاکرات تکا۔ اے سی بیتیں اور واپڈا نمائندہ بھی بیتیں، پرچہ کہ مستریں ایشو واپڈا ءِ سرا ایں، بجلی ءِ سرا ایں، پرچہ واپڈا نمائندہ دا گار ایں؟ واپڈا نمائندہ پرچہ گار ایں؟ آئی دا مسئلہ ہمیں گپا سر چل گئے نا۔ ہمیں گپا کو ما شما ہمیں ریکویسٹ کنی، روڈا بلاک کنی دوئیں طرفا، یہ عوامی احتجاج، پاکستان آئین و قانون ءِ تحت احتجاج دا کس برداشت نہ کن، زور و زبردستی بیت نہ کن۔ اگر ضلع انتظامیہ زور و زبردستی کو، گڑا سیاسی پارٹی ہست، میڈیا ہست، قانون ہست، آئین ہست۔ ما